بريڪنگ نيوز ناظرين آرمي چيف جي exercise Cambrian patrol ۾ gold medal کٽيندڙ پاڪ آرمي ٽيم سان ملاقات. ايڪسرسائيز ڪيمبرين پيٽرول 4 کان 13 آڪٽوبر تائين برطانيه ۾ منعقد ٿي. ايڪسرسائيز ڪيمبرين پيٽرول کي دنيا ۾ مشڪل ترين فوجي مشق تصور ڪيو ويندو آهي. ايڪسرسائيز ڪيمبرين پيٽرول ۾ 143 ٽيمن شرڪت ڪئي. بريڪنگ نيوز ناظرين جيڪا هڪ دفعو ٻيهر دهرائيندا هلون آرمي چيف جي ايڪسرسائز ڪيمبرين پيٽرول ۾ گولڊ ميڊل کٽندڙ پاڪ آرمي ٽيم سان ملاقات. ايڪسرسائز ڪيمبرين پيٽرول 4 کان 13 آڪٽوبر تائين برطانيا ۾ منعقد ٿي. ايڪسرسائز ڪيمبرين پيٽرول کي دنيا ۾ مشڪل ترين فوجي مشق تصور ڪيو ويندو آهي. ايڪسرسائز ڪيمبرين پيٽرول ۾ 143 ٽيمن شرڪت ڪئي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي ويب سائيٽ www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.